Les élèves de la première année, bonjour. J'espère que vous allez super bien. J'espère encore une fois une excellente journée. Aujourd'hui, on va se focaliser sur chapitre 8, la suite des chapitres. Bien évidemment, nous avons traité chapitre 7. En fait, je vais vous faire un rappel concernant Ashnukaf chapitre 7. Le condamné à mort change son avis personnel. Pourquoi? Parce qu'en premier, il pense que à travers la lecture, à travers l'écriture de ces journaux intimes, peuvent arrêter les juges pour ne pas être condamnés encore une fois. قال بأن إلا كتبت ممكن يقراوها ويحبسوا يعني العقوبة الإعدام. Mais il pense encore une fois parce il change son avis personnel لأن غير الرأي ديالو يعني غير الرأي ديالو الشخصي. أشنو قال؟ Il pense à l'abolition de la peine de mort. Pourquoi? Parce qu'il n'a rien à gagner. أنا ما غنربح والو أنايا après son exécution ou bien après mon exécution. أنا إذا مت ما غنربح والو. Donc voilà, أنايا بقى عندنا hésitation بقى ترددات. Donc aujourd'hui on va faire la suite du chapitre 7, c'est-à-dire chapitre 8. غنشوفوا أشنو وقع في chapitre 8 bien évidemment. Votre attention s'il vous plaît. Comptons ce qui me reste. غادي نحسبوا يعني شحال بقى ليا. Comptons ce qui me reste. Compte, le verbe compter هي حسبة. Compter يعني le verbe au premier groupe. Comptons ce qui me reste. غنحسب شنو بقى ليا. 3 jours de délai après l'arrêt prononcé pour le pourvoi en cassation. 3 أيام يعني داز في المحكمة الاستئناف pour le pourvoi en cassation. 8 jours de pli au parquet de la cour d'assises. و8 أيام ديال النسيان في المحكمة عند المدعي العام. Après quoi, les pièces, comme ils disent, sont envoyées au ministre. من بعد يعني les pièces هما يعني comment je dirais يعني الوثائق يعني اللي comme ils disent كما يقولون sont envoyées au ministre يعني غيتصلوا عند الوزارة ديال العدل. Donc 3 jours 8 jours كتسمى لا gradation. وهذه كلها تقريبا يعني راه لا gradation لان باش نعرفوا لا gradation اما بلي نيميرو اما بلي expressions تكونوا par ordre. 3 jours donc 8 jours donc تسمى la gradation. On est عندنا comme ils disent donc عندنا la comparaison. Très bien. Voilà, on a la gradation نحاول ندير شي couleur. 8. Voilà. 15 jours d'attente chez le ministre qui ne sait seulement pas qu'elle existe. لاحظ معايا هنا عندنا الانتيفراز سخريه. Pourquoi؟ لأننا هاد لو مينيستر ديال العدل ديال النقد ان فيت ما كانش عارف بأنه يعني الأوراق راه موجودين راه كاينين راه وصلوه. دونك فوالا 15 يوم كيتسنى دونك كيتسمى لو غوطار. وهذا كيتسمى يعني الطنز يعني هنا لونتيفراز ليغوني. 15 jours d'attente chez le ministre qui ne sait seulement pas ما عارفش اصلا بانهم يعني كيتواجدوا et que cependant il suppose les transmettre après examen. من المفروض خاص يكونوا يعني اوتوماتيكمون ياخذهم على كور دو كاساسيون يعني في المحكمة النقد. وهذيك اللي كتسمى يعني ليغوني لا فيغ ستيل لونتيفراز تعقلوا على لونتيفراز. Très bien. Là, la classement, numérotage, enregistrement. تما كتكون يعني classement تيكلاسيو لي دواسا. numérotage كيحاول يرقموا لي بيس. enregistrement يعني التسجيلات. هذيك اللي كتسمى الانيميراسيون. برافو عليكم هذه مرسلكم. Car la guillotine est encombrée. La guillotine هي هذاك لي شافو الآلة اللي كيحاولوا يعني كومون جو ديري اللي كتحاول يعني تيكزيكوتا اللي كتحاول تنفذ الحكم ديال لا بين دو مور الآلة. كار لا غيوتين اي اوكومبري. لا غيوتين اي اوكومبري مزدحمة. اي شاكان نو دوا باسي كا سون تور. وحتى شي واحد ما كيدوز يعني الا باش بالدور ديالو. وهنايا نقولوا بان عندنا واحد كيما نقولوا بانه عندنا واحد الفوكابيلير اللي هو ديال التريبونال. هنا الكلاسمون نيميرو تراج انسترومون هنا الشون لكسيكال ديال التريبونال. car la guillotine est encombrée et chacun doit passer qu'à son tour. هنا عندنا registre اللي هو tragique مأساتي لأن la guillotine فهي c'est une machine يعني c'est une machine à exécuter يعني كتحاول تنفذ les condamnés. D'accord?
15 jours peut veiller à ce qu'il ne vous soit pas fait de passe droit. 15 يوم غير باش نتأكدوا باش ما يعطيونيش الحرية أو لا يعني الحق في الحرية داكوغ الحق في التصرف. هنايا كيما لاحظتوا معايا عندنا 15 جور وعندنا 15 جور اللي كتسمى الانافور. يعني 15 jours pour veiller باش نتأكدوا pour confirmer à ce qu'il ne vous soit pas fait de passe droit. يعني باش نتصرفوا ناخذوا الأشياء بعين الاعتبار. Enfin la cour s'assemblée يعني المدعي العام d'ordinaire un jury يعني المدعي العام d'accord ordinaire un jury rejette 20 pourvois en masse يعني رفض تقريبا 20 يعني حكم en masse جماعة et renvoie le tout au ministre وصيفتهم يعني كلهم يعني لوزارة العدل qui renvoie au procureur général اللي كيحاول يرسلهم يعني المدعي العام qui renvoie au bourreau كيحاول يرسلهم le bourreau 3 jours لمدة 3 أيام. نحاول نعاود معكم هذا الباراغراف. Enfin la cour s'assemble d'ordinaire يعني المدعي العام s'assemble ordinaire المدعي العام. لاحظوا معايا rejette 20 pourvois en masse يعني كيرفض تقريبا 20 يعني حكم en masse et renvoie le tour au ministre كيحاول يصيفطها لوزارة العدل qui renvoie au procureur général كيحاول يرسلها يعني procureur général يعني الحاكم العام أو المدعي العام qui renvoie au bourreau qui صيفطهم يعني le bourreau. Le bourreau c'est une personne qui exécute هو هاد الشخص كيحاول ينفذ الحكم بهذاك لا ماشين بهاد لا غيوتين 3 jours يعني 3 ايام مرة 3 ايام كيحاول يحسب بينا فوالا ناراتور كي كونت يعني لي جور فوالا دونك لاحظت معايا هنايا هادي كتسمى كلها رونفوا عندنا لا ريبيتيسيون معاوده بزاف رونفوا سي اون ريبيتيسيون فهاد لا فراز لا ريبيتيسيون فوالا le matin du 4e jour يعني نهار الرابع في الصباح le substitut du procureur général se dit يعني لو سوبستيتيو يعني هذاك المدعي العام او باردون نائب للمدعي العام لو سوبستيتيو النائب للمدعي العام سودي اشنو قال اون ميتون سا كرافات هو كيحاول يلبس لا كرافات ديالو هذه كتسمى الباراليليزم هو تيقول اون ميم طون كيقاد كرافات كتسمى الباراليليزم باراليليزم عقلوا ليها باراليليزم سي بون التوازي الا كنتو علميين غتعرفوا التوازي هو باراليل. Il faut pourtant que cette affaire finisse. شنو قال يعني؟ Il faut pourtant que cette affaire finisse. يعني خاص تنتهي هذه القضية هذه. Alors si le substitut du greffier إلا كان نائب ديال المدون الجريفي هذاك الشخص اللي تيحاول يعني يسمع وتيكتب يعني الأحكام n'a pas quelques déjeuners إلا ما كانش عنده يعني n'a pas quelques déjeuners d'amis qui l'empêchent إلا ما عندوش شي صاحب أو الأصدقاء اللي غيمنعوه. L'ordre de l'exécution est minuté, rédigé. يعني غادي تكتب غادي تexécuta غادي تقاد rédigé غادي تصايب mise en net expédié وغادي تصيفط فوالا هنايا بمعناه إلا ما كانش عنده أصدقاء ديجوني بمعناه إلا ما كانوش أصدقاء ديالو يعني غيمنعوه بيفيدامون الحكم يعني غادي تقاد مينوتي كيف نقول لكم يعني غادي تكتب غيتنشر غيديجي ميس اونيت اكسبيدي غيترسل وهذه كلها كتسمى اشنو لا gradation croissante la gradation croissante c'est bon très bien et le lendemain dès l'aube on entend dans la place de grève clouer une charpente et dans les carrefours hurler à pleine voix des crieurs enroués واليوم الموالي عند بزوغ الفجر نستطيع أن نستمع في مكان ديال لابلاص دو كريف كلوي اون شاربونت يعني كلوي هما جات من كلو يعني مسامير شاربونت كتسمر اي دون لي كارفور هورلي ا بلين فوا كارفور هما السولدا كيغوتوا بواحد الصوت اللي هو طالع بزاف يعني تري اوت دي كريور انغوي يعني صراخات اجيشه يعني قاصحه ديور هنايا évidemment كيما لاحظتوا معايا dans la place de grève clouer une charpente et dans les carrefours hurler à pleine voix des crieurs enroués يعني هنايا بغا يحاول يوصل لينا بأن الكونداني أمور
ne lui reste presque rien avant son exécution. Ou la place de grève هو المكان اللي كيحاول تexécuta فيه شنو les condamnés à mort. يعني المحكوم عليهم الإعدام. En toutes ces semaines, في كل 7 سيمانات, la petite fille avait raison. الفتاة الصغيرة يعني عندها الحق. ديجا كانت لقاتو يعني في لا سورتي ديال التريبيونال فاش تحكم عليه يعني باش بلا كونداناسيون. Or voilà 5 semaines, au moins, si peut-être je ne comptais. يعني 5 سيمانات على الأقل 6 سيمانات ربما je n'ose compter ما غاديش نتجرأ باش نحسب que je suis dans ce cabanon de Bicêtre. cabanon يعني هو يعني الكاشو. أنا في هاد الكابانون في هاد الزنزالة ديال بيساتر. il me semble qu'il y a 3 jours c'était jeudi. يبدو لي كأنه يعني بالأحرى يعني 3 أيام mais c'était jeudi. يعني كان يوم الخميس. هنايا لاحظتوا معايا 5 semaines ou moins si peut-être هي la gradation croissante. برافو عليكم. que نحاول نشرح لكم المعنى. je n'ose compter ما غاش نتجرأ باش نحسب يعني هاد الايام que je suis dans ce cabanon ملي غنكون يعني فاش الكابانون دو بيساتر. il me semble qu'il y a 3 jours يبدو لي كأنها 3 ايام c'était jeudi. دونك هادشي راه داز منه لانه اشنو كيحسب لينا يعني اشنو طرا يعني فوالا يعني 3 jours دو ديلي 8 jours دو ديلي كيتسنى 15 يوم فوالا هادشي كامل غير باش يحاول ياخذ لينا او يعطينا واحد الفكره بانه كان كيتسنى يعني يعني المحكمه الاستئناف تحاول تخفف ليه بالحكم. مي اون فيت غادي يمشي يعني يديوه يعني البيساتر لا بريزون دو بيساتر. غيحاول يبقى فيها تقريبا يعني 6 سمان او بيان 5 سمان. Voilà mes chers amis, j'espère que vous avez fait le chapitre 8. En fait, le condamné à mort compte bien ses jours et nous donne aussi que ne lui reste presque rien avant son exécution. C'est bon? Et bien sûr, la justice donne l'impression de fonctionner comme une machine atroce. يعني هادو les informations nécessaires sont تعرفوها بأن le condamné كيحاول يعطينا يعني la comptabilisation des jours. اشنو كيدوز واشنو كيمر شنو هي لو بروسيس الطرق اللي كدوز منها يعني الحكم ديالو. دونك جو فو سويت تكونوا استفدتوا معايا يعني في هذا الشابيتر 8. on se reverra ان شاء الله. chapitre suivant c'est chapitre 9. alors au revoir.